قلت فيني من الضيق ساعة مثل الضباب الغوم، وداخلي صبر ينسف ألف منظومة، ويشهد الله إني من عزاز القوم، والجيد يبقى وريث العز من قوم، وصاحبي ذي طرحني ما طرحته يوم، وطرحتي غلب لكن قومتي شومه. قولوا له إن القضاء صعم القضاء في الصوم، بايجي يوم ودعس فوق حلقوم، وذي تجرى غدرني وقت ما أنا نوم، لا قبل ما أقضيه صحيه من نوم. إن كان هو كوم فأنا والرجاله كوم، وبيننا الوقت ما أدري ما يجي يومه، وبيننا الوقت ما أدري ما يجي يومه. قل لمن شان فينا ما عليكم لوم، الغلط مننا والنفس محشومة، نزيد بعض البشر في قدرها المعلوم، فليش وقت الردى نرثيه ونلومه. صح فينا وفاء ونقدم الملزوم، بس لا قد نزلنا يا شين هالقومة، لكن فينا صفات تملي الألبوم، ما نبي على الوفاء لو نطرح طومه، ولا قد البحر هيج عارفين العوم، ولا السنين أظلمت ما ضرت البومه، ومن طلبنا وفاء ما يطلب المعدوم، من طلبنا الردى والله معدوم.